اجواہ خضرس من چو برکت فرمون حضرت سروری کائنات صلی اللہ علیہ وسلم الاجوت من الجنہ وہی شفاء من الجنہ موجم تبرانی کتاب طب طب مانے وہ میڈیکل میڈیکل سائنس میڈیسن فرمون اجوا خضر شام جنت مز یہ جنون شفا یہ جنس کی شفا یہ آمد کتنے پہ جنت مز آ فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان یہ صبح کے سات خضر اجوا صبح شام استام نہ پورے زہر نہ پورے سحر سحر کے علاوہ آج کچھ نہ اس مز یہ سحر شامت کرنا الا ماشاء اللہ اڑن بچار زنگے بھی ہے اڑن دماغ سحر اڑن علم سحر اس کشیر من چھا ڈپریشن بھرت حس اینزائٹی بھرت آپ سب وجہ یہ کہ سب جادو حس کچھ آسان گاڑ زیڑ پاؤں دوان امس کیا زیڑ گاڑ اڑ گاڑن تم سحر کر اللہ تعالیٰ حقیقت بچن جاری زامتن بچن مگر اجوا خضر تر فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ خضر آمد کت پہ بیاکھ برکت اس سہرس گھس خضر کھو اجوا اس تک اجوا ورائے تل تہ مز کس پیوان سہرس خضر یہ زمان دہن مز کم پیو خضر ماشاء اللہ چلو وچ پانچ شہ دہ عظیم تو مبارک دہ کس کھیو خضر خیر سہور التمور فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو بہترین سہر چھو خضر بہترین سہر چھو خضر سہرس من چھو برکت خاص طر سہرس من خضر فرمو حلو ما الى الغداء المبارک ولیو مبارک کھین کھمو سہرس من مبارک اڑ چھ ونان مٹرس تلے نہ سا مٹرس تلے ترے جا پتوانی دیر پہ صبح تے مات نہ پارے مٹرس روز دا او میری ماج منان اس تم روز دا تے شاہ تو میں مٹرس تلے کیا لیکن تلے میں کیا حدیث مبارک شو یہودن تے نصرانن بے مسلمانن چے فرق روز دے نہیں صبح سحور سحر فرمو ان اللہ و ملائکتہ یصلون علی المتسحرین اللہ تعالی چھ رحمت سوزا بے شک اللہ